هذه القصيدة كتب كلماتها الشاعر محمد السكري بعد إفلاس شركة تهامة، والتي على رأسها مديرة الشركة فتحية. أداء المنشد أبو العز عبد الكريم الرجامي. قال الشاعر السكري به أبيات في خاطري، عن ذي كان عايش ثري شليت ما معي فتحية. فتحية جعل شعنه قد ضحكت على شيخنا، والعاقل وزد عمنا في باع رجلها أرضية. قالت ربحكم بيزيد في شركة تهامه أكيد، لو ما شلت اللي تريد شلتهم في داهية. قالت شركتي فلست والخازنة خلاص قفلت، يا عيبه قد ودفت بنات نيتش خافية. والنسوان باع ذهب لجل الربح والمكتسب، للحين يجمعين الحطب وسط الريف والبادية. كم من جيد ضحكت علي شليت كل ما في يدي، حلقه بالغبا جصري كم راجع في المالية. أحرام أسرته والعيال ما فرط ولا في ريال، واليوم دار ماله ونال الخسران من فتحية. فتحية جعل شعنه قد ضحكت على شيخنا، والعاقل وزد عمنا في باع رجلها أرضية. قالت ربحكم بيزيد في شركة تهامه أكيد، لو ما شلت اللي تريد شلتهم في داهية. قالت شركتي فلست والخازنة خلاص قفلت، يا عيبه قد ودفت بنات نيتش خافية. والنسوان باع ذهب لجل الربح والمكتسب، للحين يجمعين الحطب وسط الريف والبادية. كم من جيد ضحكت علي شليت كل ما في يدي، حلقه بالغبا جصري كم راجع في المالية. أحرام أسرته والعيال ما فرط ولا في ريال، واليوم دار ماله ونال الخسران من فتحية.